तरन्नुम न बनि पावर न बनि आब न बनि सब्जी न बनि मेव वन वस बेमारि लुक तर जहलमस आर पार बहरहाल न बनि पावर न बनि सब्जी वन वस बेमारि तो लुक तर जहलमस वन पायदल यह विकस सूरत हाल ब्रोट कुन वातनाओ तय तामस तम मसलो मसाइल इस विकस आम कशुर महसूस करान حالات کیا ونکس بروٹ کن ہاو تھی یت رپورٹس مل یم خوف اکس عام کشمیری اکس قشر کہ ہچر ام سی گز بروٹ کن تمیک اس ون کنسیکوینس تمیک اس نتیج تمیک نیر سوچ رات کہ اس پاور ڈیولپمنٹ ڈپارٹمنٹ کے پی ڈی سی ایل تمو کڑ رات اخ نوٹفکیشن اس وچ کہ یہ پہ ود من شروع گو چلائی کلان شروع گو کہین تو یا رود یا شین پی نی کہین ام سی کام اثرات سپدن تمیک گوڈنک اس اثر سو رات لب پھ کن اثرات لبن جہلم اس سوپرے کی جائے تک لوگ تک پائدل تران یوتھ آب کم گومت کہ لوگ وی جہلمس ہکان پائدل ترت تمہیں پتہ وچ اس جنگلن مز نار مگر ساری کھت بوڑ نقصان اس سپدی سہ بجلی رنگ اس سپدان رات کے پی ڈی سی ایل اس پیک آورس ٹائم پیک آور سمجھو پن ناظرین شام ست بج پہ دہن بجن تم ٹائم دس از کالڈ پیک آورس ات مز گھس وی ڈائن گھنٹن پاور بی کم اگر تھی فار ایگزامپل زنٹ شام وی روزان مے بی ما گھن علاقن وی ٹور گنٹ کیسن علاقن گھس ساڑ ٹور گنٹ اس ترن موجود اس تین مزید معلومات جانکاری اس تہ تم واتن کے پی ڈی سی ایلن کور رات شام پنہ آفیشل ٹویٹر ویب سائٹس پہ ٹویٹ تو تمو وون کہ مز روز پاور کٹیلمنٹ زو ٹو ڈائی گھنٹہ ات مز اضافہ کرنا تو یہ فیصلہ تم سات نین آمت تم سر مز ویس ڈراٹس چلان یا بہ ون ویس مز خوشک سلی چلان تو ام خوشک موسم کہ وجہ سے بجلی بننس واری مشکلات سپدان تمہ موجوب کے پی ڈی سی ایل محکمن پنہ آفیشل ویب سائٹ پہ ٹویٹ کرت لوکھمت کہ مز پاور کٹیلمنٹ زو ٹو ڈائی گھنٹہ ہرراؤن یت کو مزید اخت ایڈ اس لیٹسٹ ویدر اپڈیٹ ونکس اس تام واتا تک من ون آمت کہ اس ویسٹرن ڈسٹربنس سو گھس پنچمی پہ شروع مگر اخ بر خبر ات مز یہ کہ ویسٹرن ڈسٹربنس سٹرانگ یعنی کہ امچ اس کوت سہ زیادہ سٹرانگ ات مجھ آمت ون کہ مدانی علاقن ہک لائٹ سنو فال گھت تو بہرحال سورس اللہ تعالیٰ سے مگر اس باسان کہ نئے رت بروٹ بروٹ تین شین پاسبل مز کہین مگر یل ون یہ سون اس وچ گلیشر تمن پہ شین حالانکہ لداخس مز تین شین آمت لب سونم لوٹسن اس رات و رت پو یہ اگر نا فروری اس مز شین پیو کہین تو مارچس مز شین پیو کہین رت کل اس سون پاور اس ود شیڈول سہ روز یتھے اس دعا خو کہ حالات گھس نا روزن اس گھن پین دعا وچن مگر محکمہ موسمیات ون کہ اس پنچمی ڈرائی سپل اس ختم گھن پور امید مگر سہ ویک اس ویسٹرن ڈسٹربنس تمچ اس انٹینسٹی آس نا تیزہ تیز کہین پاورس مز آئی ونکہ پٹھے کٹوتی کرنا اگر اتھی حالات روز رت کلس مل نا پاور کہین یم سی سن صنعت انڈسٹری تم گھن ام سی افیکٹ تو اس بمار ونکس ترن تھی وچو کہ واریاہ بمار اس ڈرائی سپل گھن ام سی خاص کر زکام یا باقی انفیکشن تم ام سی اس جنگلن مز نار ساروی کھت زیادہ مضر اثر اثرات یم موسم کی ڈرائی موسم کی وجہ سے سانین صحتن پہ پیوان یت مز انفلوئنزا وائرس تو کولڈ تو فلو بڑھان سانین گھرن مز لہٰذا ساری پزن پریکاشنری میجرس نین یم ڈاکٹرس ایسوسیشن کشمیر ویکلی یا منتھلی ایشو کران تو بی یژھو تہ ون کہ اگر اس یہ موسم کت کرو تو ام موسم سے باغبان تہ واریاہ زیادہ بر اثرات پیوان تہند باغ فروری پہ نیران شروع یا مارچ پہ شروع گا سو چلائی کلانس مز شروع تو چلائی کلانس مز وچو تھی ونکس نبر کن اگر تھی پانے سو ایکسپیرینس کرا کہ کنٹینیوسلی تاپ اس جموں کشمیر بالخصوص سو باقی ریاستوں کھت واریاہ گرم ونکس ان کشیر جوم گا دلیز گا تمہیں چھ ضرورت پیوا گھن کہین تاپ واریاہ زیادہ مگر اس امید کران کہ آج آج جمعہ اس کرو اللہ تعالیٰ زار پار کہ اس سسترس تہ واریاہ کی کرنے مگر سن دل فٹن سن دل نرم روزن تو اس اللہ تعالیٰ دعا خاص کہ یہ ڈرائی سپیل گھنٹ
بالکل عادل تو فرمو صحیح تو یہ تہ کلائمیٹک چینجز ونکس گلوبلی افیکٹ کران تہ کس وس کشمیر مس یوتا افیکٹ شو کے چلے کلانک موسم چ چلا چلے کلانک منتھ چلا سیزن چ چلا جنوری چ چلا تہ یس سیزس مس تہ اس 15 ڈگری پیٹ پیٹ کشمیر مس تاف ما لب نہ یت مس ساری خود گڈک افیکٹ اس وچ کے پی ڈی سی ایل ایشو کور کے پاورس مس کٹوتی کرنا تو سچ سچ سین باغبان چ کس پریشان بہرحال اس کرو یہ دو کہ کشمیر مس فٹی اگر نی ڈرائی سپیل اینڈ گو کین اس ڈائن گٹن پاور کٹلمنٹ نو شیڈول کے پی ڈی سی ایل کوڑمت یہ ہک پانچ گنٹ تڑھت یہ ہک پانچ گنٹ پہ اٹھ گنٹ تڑھت اس نکل کشور یھان کہ پاورس مز گھس کٹوتی اس اللہ تعالیٰ منگان کہ سان گنہن پہ کرو سو رحم تو اس یہ ہچر ات گھس و خطم سپدن ان شاء اللہ اس تہ امید کی اکس مسلمانس پن پاک پروردگار امید آسان تو یہ امید کہ یہ گھس اینڈ اس پاور سے مل اس بھرپور تو یہ انڈسٹری تم کر سفر یا سون صحت سہ گھس سفر یا سون ایگریکلچر سہ گھس سفر اس سون غریب کسان یا بروٹ کن اس بالخصوص ساؤتھ کشمیر ڈپینڈ یت پہ سان ساری کھت زیادہ فصل اس ٹھ سہ نیران اچھا یہ گھس سفر گھن سین اکنامی گھس ڈیمیج گھن بہرحال اس دعا کر یہ دعا سہ امید کہ ڈرائی سپیل گھس اینڈ تھی کرو پن دہن مز یہ دائ خیر اللہ تعالیٰ کہ یہ ڈرائی سپیل گھن اینڈ اس دہرحال اجازت اللہ نگبان.